سلام كمي تخونو كبراتن كبرانن تخاتاتلت مدبنا بأن أربلكم زلنا مدبات تمهارون تزدانين كتلو منتونايو نلومي حزنايو قريبنا زلنا مدب انبقار 30 عامات كيمل أنان كلنا كنتقبرهم زلنا 10 نقطات زلسست حسن مدبيو كهلونا كساب مزان مدبنا كتكاتاتولنا بخبرن دعدمنا انبقار نابتن قريبنا ينزلنا نتبتات كنسجر سنايت أنحوت هيوت حانتن زيت دقمنيا أمو خدأ أزن تخوينو تحكي سلمنتاي أبزحات صار جزينا عدمينا نجناق بسنكو دما أبزي تدلي صعبين نودق نزي تردينا دما جنكات مفتح زخونة تقم كم زي كونه فريدنا نوتوم زخو صوتو تقمات بزي زخونة شجر كفتحن حلاف المخانو لنفسنا كنأمنان بعلنا دما كنمازناني كبانا أب قداماي درجة تسرع زلو مسنرئي أب هيوت حما نجارات يكون صبوا نجارات نعناك قولنا ويون نعناك حقوس يكونن زخصتو انتي دا نا هيوت نجار سلزخونة رايو هيوت جزار سا حرقوت زمل ايام نعاخا حرقوت كتفتري لا يكونتن سلازي نسخا ما اكل سحباتنا هيوت كمزي يكون كأمن هيوت كامسات كتجبرا بزعبا اب كبابيخا مساخار كبزي بلوم سبات تقدسن تحبابرن زمدناتات مس جزار اسخان مس كبابيخان كتم مزازل فتن حقوس كتكون دمايخا نقابلنات اب تنسخا تقعزو من قدي هيوت اب سراح اب نقد علم اب تمرتي ولا ون اب حدار نسفترو تقامات كم نعناق عنقفنا يلوم ترايزو مزقينهم كسمعنا يبلومن نخلو تيزاقات منا مسناقلات كم عبي بدات نقرات كيرنا اين اطرم اب هيوت كم وكم زلون نسخاون كسقرو مخانكان نفس غاي منا كالآي نفسنا فتصم عقابات يبلان آي كهلوان دمايو دليتات ودسب معقات يبلون مقنياتو دليتات ناس لزي ودا نفسنا نزت رقيبا نتي مسرخبتكا نتي مسدليتيا سلزي كاب عقابات سينيل كامجنا هيوت كم مخانا مستبهالن مقبالن زحشيو نقابلنات مقلاز نتي اتدليو اتبهقون زنبركا نقر مس اترخبو بتزرخب كايدوما اي تمسقننيخا تمليسكا كاب تزرخب كاين لعلي كتركبن تمنن نعو مزي ترخبو دما تجنا سلازي نزحت صارقو عزو هيوتنا ان امسكنان تحتينا ندارانان مخاديو كساب موداتا قعزو هيوت كسوقمنا زخل سالساي مصحفتي منباب نلامد مصحف عبا عرك ودسبيو كم زبال منباب انت تلامدنا زبلز ايو كابو نرخبو ربحا عبس لزخونه كابو زركب فلطت بزحيو مهدر قالات كاي عبي نحنقول كاي برابر ጭንቀት يوقدلنا سلازي كم ز عينت ربحا ترخبلو انتخوين دقا نمنتاي كمنباب دحر نبل رابعاي تقعاز بعد من اشتيخا ناس حلافنت زي تسكم مس اتخون ابزل خايو عدمه بتازلاتك عامي اتن كتبصحن اتخل بوتاتات كيتكا تعذب تنافسون مخنياتو كتقعازن كتمكرولن زغباكا غيزي حجي ابزاز لخايا مدرخ سلازخونه مخنياتو دحر حدار مس اتمسرت بزح ناصنت كصنحكا كتصب سلازي بلكا حلافنت ناي سدرا مس اتسكم دما بفلاي قدمي جن مساتن لبز قسقس ناي غعزو تمكرو كتغبر فتن بتازلاتك عمخازو فقدو لعل زلك عام كتغبر مفتان ايدلن لوم قدام معبل جيزي تبتيحو نابي كم تخيد مستفاكا اب ويب سايت lx.com كفيتكم كتوكسو تقوليهم حمشاي جنزب كم تحز مالت كم تعقب جبر كابتا دموسكا توهب الله جيزي جميركا جنزب معقابن جنزب مقمات تلامد جنزبنا ابزي تدلي نجر اين باخنو مغنياتو حجي ابزاز اللغاية عدمه جنزب مقمات انت فليتكا ولا ون حدار مسقبرنا يتقمنا يوم جنزب مبخان النافتقا حدار مستقبر ازيك خبدكايو حاشاشنت نوقد نتنزل وانا جنزب امنتاي معلا كمزو على مديبنا نتنزو حدا ولا امقمت كاسا كخون يخل ولا بانك كينا نعقبن جنزبن حاتياتن توهلا ليديوم زبلو مسلتي نخونتو ايتمسلن اب جيزي شجرنا كردانايو اذن تخوينو ناتو طمن بار اتماراتي كمزخنبلو زصنحنايو شادشاي طعنا زلو هيوت كنمرح نفتن دحر 30 عامتنا هيوت كا غعزو زنبركا ملكع ان عزعزيو زمص
ስለዚህ ቅድሚ ኣብዚ ዕድመ ምእታውና ንነብስና ዘጠንክሩ ንጥፈታት ክህልወና ንጽዓር ከም ስፖርት ጥዕና ዘለዎም ምግብታት ምዝውታር ዝኣመሰሉ ንጥፈታት ብግቡእ ምስ ንገብር ዘለና ጽባቐ ኣይፈረስን እዩ ስለዚ ጥዕና ዘለዎ ህይወት ንምራሕ ነዞም ዝገለጽናዮም ምዝውታር ጭንቀት ምውጋድ ድማ ብፍላይ ኣዝዩ ኣገዳሲ እዩ ሻውዓይ ንነብስኻ ሕጉስ ከም እትኸውን ግበራ ንኻልእ ሰብ ክትሕጉስ ኢልካ ዘይንስኻ ይትኹን ብመንነትካ ኩራዕ ነብስኻ ምስ ካልእ ሰብ ኣይተወዳድራ ሰባት ነቲ ዘለካ መንነት እንተ ዘይፈትዮሞ ምናልባት ካብኦም እንተረሓቕካ ተመራፂ እዩ እዚ ማለት ግን ከም ድላይካ ግበር ድላይካ ኩን ማለት ኣይኮነን ተግባራትካን ዘለካ መንነትን መስናትካ መትከል ናይ ስነ ምግባር ክጋጮ የብሉን ኩሉ ሰብ ክፈትወካን ከኽብረካን ኢልካ ብምሕሳብ ነቲ ንስኻ ዘይተኣምነሉን ዘይትፈትውን ነገር ካብ ምግባር ተቆጠብ ልዕሊ ዓመኻ ዝኾነ ነገራት ካብ ምግባር እውን ንጠንቀቕ ኣብ ጉዕዞ ህይወትካ ክሳብ ንኻልእ ሰብ ኢልካ ዘይሃለኻ ህይወትካ ብዝመስለካን ንዓኻ ክዕውተካን ክሕጉሰካን ዝኽእል መንገድታት እንተመረፅካ ውፅኢታዊ ኮይኑ እዩ ዝስማዓና እምበኣርከስ ኣብ ህይወትካ ከም ዝምስል ትገብር ሕጉስ ህይወት ክትመርሕ ኢኻ ሻምናይ ካብ ዓቕምኻ ንላዕሊ ዝኾኑ እሞ ክትገብሮም ዘይትኽእል ነገራት ካብ ሕራይ ምባል ኣይክእሎኒ ልዕሊ ዓቕመይ እውን እዩ ምባል ተላመድ ንማሓዞትካን መሳርሕትካን ካብ ዓቕምኻ ንላዕሊ ዝኾነ ነገራት ኣይክእሎኒ ኖ ስለ ዝበልካ ሕማቕ ሰብ ኣይገብረካን እዩ እኳ ደኣ ክብረትካ ይሕልወካ ኣይክእሎኒ ልዕሊ ዓቕመይ እዩ ክትብል ዘይምኽኣልካ ብድሌትን ትፅቢትን ናይ ካልኦት ሰባት ምኽያድ ማለት እዩ ንኣብነት እንተርኢና ንስኻ ዘይትኽእሎ ነገር ወይ ከዓ ክትከዶ ዘይትኽእል ነገር ካብ ምግባር ኣይ ኣነስ ኣይክእልኒ ልዕሊ ዓቕመይ እዩ ምባልካ ነውሪ ይኮነን ንነብስኻ እውን ካብ ንዓኻ ከጨንቐካ ዝኽእል ነገር ተገላግል ኣለኻ ማለት እዩ ካብ ከምዚ ነገር ንነብስኻ ድሕና ከምዚ ዓይነት ባህር ምስ ዘለወካ ንነብስኻ ዘይኮንካ ንኻልኦት ኢልካ ትነብር ከም ዘለኻ እዩ ታሽዓይ ዓርከ መሓዛ ምግባር ሽሕ እኳ ኣብ ስራሕ ዝተጸመድካ ሰብኩን ኣብ ጎንኻ ዓርከ መሓዛ ምግባር ኣዝዩ ኣገዳሲ ነገር እዩ ኣብተን ዘለዋኻ ግዜ ምስ ዓርከ መሓዛ ስድራ ቤትካን ይህን ሚሂን ትበሃልሉ ግዜ እንተፈሊኻ ውፅኢታዊ እዩ ምኽንያቱ ህይወት ሓርጎፅጎፅ ከም ምዃና መጠን ኣብቲ ሕማቕ እዋን ንሶም እዮም ክህልውልካ እዚ ማለት ነቲ ዘለካ ስራሕ ገዲፍካ ምስኦም ውዓል ማለት ዘይኮነ ኣብታ ዘላትካ ናይ ዕረፍቲ እዋን ብግቡእ ምዞም ሰባት እዚኣቶም ብምዃን ንጠቐመላን ይህን ሚሂን ንበሃሃለላን ኣብ 10 ደረጃ ተሰሪዑ ዘሎ ድማ እዚ ሕጂ መፂ ዘሎ ካብ ገንዘብ ሒዝካ ካብ ቦታ ናብ ቦታ መንቀሳቐስ ብክሬዲት ካርድ ኣብ ዝተተካኣሉ ዘመን ኢና ዘለና እዚ ድማ ካብ ኢድና ቆፂርና እንኸፍሎ ገንዘብ በታ ክሬዲት ተተኪኡ ስለ ዘሎ ካብ ጁባና ነውፅኦ ዘለና ኮይኑ ዘይክስማዓና ይኽእል እዩ ስለዚ ሓደራ በዚ መንገዲ እንጥቀም ሰባት እንተኾይና ሓሻሽነት ከይነማዕብል ንጠንቀቕ ምኽንያቱ ገንዘብ ነውፅእ ዘለና ኮይኑ ኣይስማዓናን ስለዝኾነ ገንዘብና ኣብ ፈቐድኡ እናዘረናዮ ከይንኸይድ ክንጥንቀቕ ይግባኣና ነዞም ክንገልጾም ጽናሕና ኣብ ግምት የእቲና ከመይ ጌርና ነቲ ቁኑዕ ዝበልናዮ ዕላማ ሒዝና ኣብ ኩሉ ጉዕዘና ይኹን ኣብ ዝምድናና ነቲ ናትካ ድሌት ምስ ዘለካ ናትካ ድሕረ ባይታን ዓቕምን ኩሉ ኣተኣሳሲርና ኣበይናይና ድኹማት ኣበይና ድማ ነድምዕ ፈሊጥና ጉዕዞና ንቐጽል ንነብስና ልዕሊ ዓቕማ ክንመጣ ኣይንሕሰብ ከምኡ እንተጌርና ኢና ድማ እንዕወት እሞ ሓደራይና ንብል ክቡራትን ክቡራንን ተኸታተልቲ መደብና ንሎሚ ዝበልናዮም 10 መንገድታት ቅድሚ 30 ዓመት መምላእና ከነዘውትሮም ምስ ንጅምር ኣብ ቀጻሊ ጉዕዞ ህይወትና ክንዕወት ከም እንኽእል ርግፀኛታት ኢና ጭንቀት ኣወጊድና ንነብስና ባዕልና ጥዑይ ዝኾነ ሓዲድ ንህነፀላ ናይ ኩሉ መፍትሕ ድማ ኣብ ኢድና እዩ ዘሎ ክቡራት ተኸታተልትና ንሎሚ ዘዳለናይ ትሕዝቶ መደብ እዚ ክትከታተልዎ ጽናሕኩም ነይሩ ኣብ ዝመጽእ ብኻልቲ ትሕዝቶ መደብ ክሳብ ንራኸብ ኣብ ዘለኹሞ ሰላምን ኣሳልጦን ንምነ ሰናይ ቅነ